توں تاں نبی دا غلام بݨ کے آیا ٻیٹھے۔ سبحان اللہ۔ تیکوں لکھ لکھ مبارک ہووے۔ اڄ ذکر ای سوہݨے دا تے ولادت ای سوہݨے دی۔ تیݙے میݙے گھر پتر ڄمے، پتر ڄمے۔ ہمسایہ اٹھے، اوں آکھے، او یارا، تیکوں مبارک ہووے، رب تیکوں نعمت عطا فرمائی ہے۔ رشتہ دار اٹھے، اوں آکھے، او یارا، تیکوں مبارک ہووے جو اللہ سئیں تیکوں پتر عطا فرمائے۔ حق ہمسایہ اٹھے، اپݨا بیگانہ اٹھے جو تیکوں مبارک ہووے۔ آکھو چا۔ تیکوں مبارک ہووے جو رب تیکوں نعمت عطا فرمائی اے۔ میرے آقا کریم دے غلام آ، رشتہ دار میں آہدے ودن یار مبارک ہووے، تیکوں رب پتر عطا فرمائے، تیݙی اکھ ٹھر پئی ہے۔ میرے آقا کریم دے غلام آ، جݙݨ نبی سئیں دی ولادت تھئی ہے، رب مبارکباداں ݙتن۔ رب خوش تھئے، رب مبارکباداں ݙتیاں۔ بے نیاز رب نے فرمائے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر کوں مبارکباد رب نہیں ݙتی۔ یہودی کوں نہ، مشرک کوں نہ، منافق کوں نہ، ہندو کوں نہ، نبی سئیں دی آمد دی مبارکباد رب مومناں کوں ݙتی ہے۔ رب مومناں کوں مبارکباد ݙتی ہے۔ آکھسو قاری صاحب کتھاں لکھیا کھڑے؟ میں کہ پہلا سپارہ ہے، بے نیاز رب نے فرمائے، وبشر الذین آمنوا وعملوا الصالحات۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ وبشر، میں بشارت ݙینا، ہک معنی۔ ݙوجھا معنی، میں اللہ خوشخبری ݙینا۔ تریجھا معنی، میں اللہ مبارکباد ݙینا۔ بے نیاز ربا، کیکوں مبارکباد ݙینئیں؟ کیڑھی چیز دی مبارکباد ݙینئیں؟ بے نیاز رب نے فرمائے، شاگرد پڑھے استاد کولوں قرآن، شاگرد استاد کوں مبارکباد ݙیوے، مٹھائیاں دے ڈبے ݙیوے، کپڑے دے سوٹ ݙیوے۔ سبحان اللہ۔ اللہ۔ استاد کوں پڳ ٻدھاوے، ابے کوں گھن آوے، بھرا کوں گھن آوے، رشتہ داریں کوں گھن آوے، حق ہمسائیں کوں گھن آوے۔ او یارو، میں قرآن دا حافظ بݨ ڳیا، میں اپݨے استاد کوں مبارکباد پیش کرینداں۔ سبحان اللہ۔ مٹھائیاں دے ڈبے ݙے کے بے نیاز رب نے فرمائے، او مبارکباداں ݙیوݨ، کپڑے پیش کر کے، مٹھائیاں ݙے کے، لیکن میں رب اپݨا محبوب ݙے کے تہاکوں مبارکباد پیا ݙینا۔ میں تہاکوں خوشخبری پیا ݙینا، میں تہاکوں بشارت پیا ݙینا، لیکن ݙیندا ہنائیں کوں پیا۔ کیکوں؟ آمنوا، ایمان والیں کوں۔ میں خوشخبری پیا ݙینا، میں مبارکباد پیا ݙینا ایمان والیں کوں۔ بے ایمان کوں میں رب نہیں پیا آہدا، منافق کوں میں رب نہیں پیا آہدا، میں رب آہدا پیا تے ایمان والیں کوں آہدا پیا جو تہاکوں مبارکباد ہووے، محبوب ہا تاں میݙا، ݙتا تہاکوں۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ وبشر الذین آمنوا، بشارت ہنائیں لوگیں کوں، آمنوا، جیڑھے ایمان گھن آئے ہو۔ اساں نبی کوں نہیں ݙٹھا، اساں رب کوں نہیں ݙٹھا، تاں بے نیاز رب نے فرمائے، جیڑھے اݨ ݙٹھے ایمان گھن آئے ہو، ہنائیں کوں۔ سبحان اللہ۔ بے شک۔ توجہ ہے۔ ماشاءاللہ۔ تہاکوں قرآن دی ڳالھ سمجھ کائنی۔ سبحان اللہ۔ آکھو چا سبحان اللہ۔ الذین یؤمنون، سورت بقرہ، تریجھی آیات۔ الذین یؤمنون میں اللہ۔